السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨے پئے سے، ولا تہاکوں آہدے پیوں، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں تساں جیڑھا کہ سبسکرائب کر گھنسو لازمی۔ اڄ تہاکوں چکر لویندے سے علاقہ پچادھ دا، جتھاں کہ جواریں، چݨے، سرما، کݨک، اسوں، اے ساریاں چیزاں تساں سمجھیسو کہ یا نہری پاݨی نال تھیندین یا بور نال، کائنا۔ اے ساریاں فصلاں بارشی پاݨی دے نال کاشت تھیاں پئن۔ او اڄ تہاکوں میں او فصلاں وی ݙکھینداں تے تہاکوں وزٹ وی کروینداں۔ کیویں خان، ڄلوں ول؟ ڄلوں سئیں۔ ہاں، خان کوں فون کیتے سے، میں کہیا آ یار کٹھے ڄلوں، تے ہݨ اساں سفر کریندے سے، تساں ساݙے نال رہسو۔ ٹائم پاس کریندے ودوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن ہے؟ بسم اللہ، کیا حال ہے؟ بس ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ کیا چاہیے تو؟ موٹر خراب تھی ڳئی ہے؟ ݙیو حال، ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن ہے؟ خیر الحمدللہ۔ ایویں کترا اساں کے پچادھیں دا چکر لیندوں، ٹائم پاس کریندوں۔ ہاں۔ ݙیسیں حال ویلا، چݨے کوں چوکھی دیر ہے؟ چݨے کوں تقریباً 2 مہینے دیر ہے۔ 2 مہینے دیر ہے۔ سرما تیار ہن مانا؟ سرما کپینا پر اللہ دا کرم۔ اے مرگا چݨے، سرما، اے ساریاں مٹھاوݨ دے پاݨی دے نال آباد تھین تے بند۔ اچھا، ݙے حال، ٹھیک ہی، فٹ ہی، امن ہے؟ دعا شکر، توں سݨا، فٹ ٹھیک ہے؟ خیر الحمدللہ۔ ماحول چس دا ہے؟ ماحول تک پتہ ہے، اتھاں سکون ملدے۔ ایویں نا؟ ہاں، شور شرابے کنے شہر والا ماحول ہے جیڑھا نا، بالکل میکوں پسند کائنی۔ ایا۔ ہاں۔ میکوں اصلوں میکوں میکوں کݙیں شہر ویندا ݙٹھی، شہر جو اندو ایݙو ایݙو روڑیاں تے ول ٻاہندوں۔ ہݨ ہی میں شہر کنے نکل روڑی تے۔ ایویں ہے نا، شہر والا ماحول ہی کائنی، اڄ کل دور کائنی رہ ڳیا شہر دا۔ اچھا جو دور رہ ڳیا، مہنگائی نہیں آوݨ ݙیندی شہر۔ مہنگائی والا ڳالھ نہیں۔ ہاں، ایہو ڳالھ ہے۔ اچھا مارکا، میں تہاکوں اے ویو ݙکھیندا پیاں، خوبصورت ویو ہے۔ اے مٹھاوݨ نئیں دا جیڑھا ڈیم بݨایا ڳیا ہا نا، او تہاکوں ڈیم the view ݙکھیندا کہ او کیسے طریقے دے نال بݨایا ڳئے اور اوندے بݨاوݨ دا فائدہ کیا ہا۔ تے تساں ݙیکھو، اے جیڑھا پچھوں ݙیہدے پیو، ساری مٹھاوݨ ندی ہے۔ اے ڈیم بݨے پئن ایویں ایل دی شکل اچ تے زیڈ دی شکل اچ تے ایویں جیویں اساں او گڑدو سمجھیندے سے۔ لیکن انہیں کوں بݨاوݨ دا مقصد اے ہا کہ ایں ڈیم کنے پہلے، ایں ڈیم بݨݨ کنے پہلے میں تہاکوں ݙساں کہ رود کھوہی دا پاݨی جیڑھا کوہ سلیمان دے پہاڑیں کنے آندا ہا، کوہ سلیمان دے پہاڑے پچھوں ہن، ہݨ تھوڑا موسم موبھا ہے نا، دھندلا ہے، نہیں ݙسدے پئے، تہاکوں میں ݙکھالاں ہا۔ تے اے سارا کوہ سلیمان دا پاݨی اے ہی مٹھاوݨ ندی دے وچ آندے۔ مٹھاوݨ ندی دے وچ جو آندا ہا، اے زیادہ فائدے کنے زیادہ لوگوں کوں نقصان ݙیندی ہئی۔ او کیویں نقصان ݙیندی ہئی؟ او ایں طرح دا نقصان ݙیندی ہئی، پاݨی دی مقصد ہے کوئی ترتیب، کوئی سسٹم کائنا ہا۔ کہیں پاسے، کہیں علاقے پاݨی ویندا نہ ہا، رقبے آباد نہ تھیندے ہن، اور جیڑھے پاسے ویندا ہا، اتھاں تباہی مچائی ویندا، سیلاب دی شکل ویندا، کیونکہ زیادہ ویندا ہکے پاسے۔ تے ولا حکومت یعنی کہ ہک ڈیم ݙتا، اے ڈیم دے نال عوام کوں چنڳا بھلا فائدہ تھئے۔ تے کیونکہ اے جیڑھا علاقہ ہے سارا پچادھ دا ہے، اتھاں بند آکھے ویندن، اساں کے بند آہدے سے انہیں کوں۔ بند ہوندن تقریباً 10 وگھے دا، 15 وگھے دا، 20 وگھے دا۔ لیکن انہیں کوں ولا اے پاݨی جیڑھیاں بارشاں تھین انہالے کوں، او پاݨی لیندن مقصد ہے بندیں دے وچ، او فل بھریج ویندن۔ پچھلے ویڈیو میݙے دے وچ تساں ݙٹھا ہوسی۔ اچھا، جیڑھے ویلے او بھریج ویندن، او تقریباً مہینہ، 2 مہینے انہیں دا پاݨی یعنی کہ کھڑا رہندے۔ اچھا، پاݨی کھڑا رہندے، جلے پاݨی سک ویندے، زمین ہلے آ ویندی ہے، کہ ݙیہدن بھئی کہ ہݨ جوار دا موسم ہے، ٻاجھری دا موسم ہے، سرم دا موسم ہے، کݨک دا موسم ہے۔ اچھا، انہاں وچوں کوئی موسم وی مقصد ہے کاشتکاری دا کائنی، یعنی کہ جوار کوں لیٹ ہے، ٻاجھری کوں لیٹ ہے، سرم کوں، اسوں کوں، کݨک کوں، ولا او وقتی طور دے اتے جیڑھے بند بھریج ویندن، ول انہاں زمیناں دا او لوگ کیا کریندن؟ اے نہیں کہ اوندے وچ آبادی نہیں تھیندی، تھیندی ہے۔ او ہل مار کنے کھیڑ سٹیندن، پھٹا اتے مار سٹیندن اوں زمین دے اتے، جیڑھے ویلے او ہلیں آ ویندی ہے۔ اگر موسم کچھے دا کائنی، اونکوں 2 مہینے دیر ہے، موسم کوں 3 مہینے دیر ہے، مہینہ دیر ہے، جتنا دیر ہے، او زمین ایویں پئی رہسی، اتے اوندے پھٹا مار سٹیسن۔ او ایویں بالکل تھی ویسی کہ سکی پئی ہوسی، ہل لڳے پوسن۔ اور جیڑھے ویلے وی کہیں فصل دا موسم آ ڳیا، یعنی کہ جوار دا موسم ہے، او اوندے وچ جوار دی نالی، ٻاجھری دی نالی، کݨک دی، سرم دی، اسوں دی کر ݙیسن۔ اور او زمین، او رقبہ، او بند فصل بالکل پکیندے اور بغیر پاݨی دے پکیندے۔ اوہو جیڑھا بھریا پیا ہوندے، بھریا پیا ہوندے، کیونکہ انہیں زمینیں دے وچ ٻہوں ساری طاقت ہے۔ کیونکہ پہاڑیں کنے جیڑھا پاݨی اندے، میٹ اندے۔ میٹ کیا ہوندے؟ ہک ایسی مٹی ہوندی ہے، اوندے وچ اتنا طاقت ہوندی ہے کہ کھاد تے سپرائیں، اے چیزاں اوندے کنے وی زیادہ اثر کریندی ہے، کیونکہ قدرتی طاقت ہوندی ہے۔ تے آؤ ڄلدے سے، ہݨ چݨے دی فصل وی ڄل ݙیہدے سے، اڳوں جوار ہے، ٻاجھری ہے، ول کݨک ہے، سرم ہے، اسوں ہے، ساریاں چیزاں تہاکوں ݙکھلیناں میں۔ تہاکوں اڳے پہلے میں تھوڑا جیہاں تہاکوں ڈیم the view ݙکھال لیواں، اور بیک کیمرے دے نال وی تہاکوں میں ݙکھلیناں۔ تے تساں میرے نال رہسو۔ آ خان، آ ڄلوں، لیٹ تھیندی پئی، ݙینہہ لہندا پئے ول۔ ݙے حال، کیویں وے ماحول؟ ٹھیک ہے، چس اچ ہے؟ زبردست ہے، وی آئی پی ماحول ہے۔ اچھا۔ زبردست نظام ہے، کیونکہ ہݨ ہک اݙو شہر نظردا پئی، اݙو آبادی نظردی پئی، اݙو اساں ہک مٹھاوݨ دی سینٹر دے وچ کھڑے سے۔ اور خوبصورت ماحول ہے، تہاکوں میں بیک کیمرے نال ݙکھیناں۔ اتھاں بند بݨی پئی ہے، دوست آون اپݨا انجوائے کرن، تصویریں دی اور سیلفیاں دی اور ویڈیو دی۔ ٻی ڳالھ کائنی ہوندی، جیڑھے دوست ویڈیو دا سارا علاقہ بہترین لوکیشن ہے اور زبردست ہے۔ پہاڑیاں ہن، وادیاں ہن اور بہترین ماحول ہے۔ یار کمال تہاݙی ہے جو تساں دوست میکوں سپورٹ کیتی پیو اور میرے نال محبتاں ونڈیندو اور میرے حوصلے بلند تھیندن۔ او سفر کریندے سے اڳوں تے۔ اچھا مارکا، تہاکوں ݙسیندا پیا ہمی پچادھ دی سرم۔ اے وے پچادھ دی سرم۔ اے کیڑھے پاݨی دے نال سیراب تھئی کھڑی ہے؟ بارشی پاݨی دے نال۔ ایکوں کیڑھی نئیں لڳدی ہے؟ مٹھاوݨ نئیں لڳدی ہے۔ اور اے تساں ݙیہدے پئے سو، سرم بالکل تیار ہے، پکی پئی ہے۔ اتے جیڑھے میں تہاکوں ہک ݙو بند ݙکھالے، انہاں دی کٹائی وی تھیندی پئی ہے، لیکن اے وی پک ڳئی ہے، اکثرات کجھ کھن کچی ہے۔ لیکن سرم ایں سال ٻہوں مہنگی ہے، کیوں پکا پئے مارکا، جیڑھے دوست کھاوݨ چاہندو آؤ۔ اے ݙیکھو، اے اڄݨ او پھل ہی چیندے پن اپݨا، تھوڑے تھوڑے رتے پھل چیندے پن ہݨے دے نال۔ اے تہاکوں میں ݙکھالاں۔ اے ݙیہدے پئے ہو رتے، اے پھل وی ہن ایندے۔ ٹھیک ہے نا، اے پھل ولا بیج بݨدے، ولا ڈڈے چیندے۔ ایکوں آہدن پلی۔ اے ولا مال کوں وی کھویں۔ ایݙو اٹھ والے آندے پن، علاقہ پچادھ دا ہے، بلوچکا علاقہ ہے، تہاکوں پتہ ہے اتھاں ویڈیو کوں وݙی ساری او سمجھدے بھئی ویڈیو، اے کیا تماشا ہے۔ اچھا، اے ٻاجھری ہے، اے ٻاجھری دا سٹا ہے، لیکن جیڑھے داݨے والے سٹے ہن او کٹ گھدے نے، اے بقایا کھڑن تے جیڑھے جھار پکھی کھا ویندن۔ تے اے ٻاجھری دی ساری فصل ہے، اے وی مٹھاوݨ دے پاݨی دے نال ہے۔ اللہ، ویڈیو بݨاؤں مسئلہ تاں کائے نہیں۔ اٹھیں کوں ذرا ایویں ݙکھلیندوں۔ اٹھ شوٹھ ݙکھلیندوں مارکے کوں، دوستیں کوں۔ اللہ معافی ݙیوے۔ ہاں، کیا حال ہے ماما؟ ٹھیک ہی، خیریت ہے؟ کچھ نہیں، خیر ہے ماما۔ خیر ہے، الحمدللہ، ٹھیک ہی، فٹ۔ کیا نام ہے ماما تیرے؟ اعجاز ہے میرا نام۔ ریاض؟ اعجاز۔ اعجاز۔ ماما، انہیں کوں سارا ݙینہہ چرائیں؟ سارا ݙینہہ۔ اچھا، بھلا اے ویچݨ واسطے جھلی پئیں یا اپݨے میں؟ ویچݨ واسطے۔ اے وساخی جیڑھی لڳدی ہے؟ اڳے پچھے وک سڳدے ہیں۔ اچھا، مطلب، اچھا دوستو، کوئی دوست گھنݨ چاہے نا مامے کنے، ماما اے اٹھ وچیندے تاں اٹھ ݙکھلیندا پیاں۔ اے اٹھ ہے ہک، اے وی وچیندی؟ اے۔ ہاں، اٹھ سارے وکاؤ۔ ترئیے، چارے۔ اچھا، زیادہ تر اے اسوں کھاندن، اسوں انہاں دے واسطے کپی ودی؟ سب شے کھاندن۔ اے ہاں۔ کوئی سواڑی ݙاچی ہے جیڑھی کھیر والی؟ ݙاچی تیار ہے۔ تیار ہے؟ اچھا، کوئی دوست گھنݨ چاہے، انہیں کوں کیا ریٹ ݙسوں، اتھاں ݙس جو چھوڑوں۔ اندازہ تیݙا؟ 3 لکھ کے اتے اتے۔ 3 لکھ کے اتے۔ ایندا کوئی مال the rate لڳ ڳئے ایں اٹھ دا؟ ہاں، اے اٹھ میں سمجھ رو ہے۔ اے ہاں۔ چلو ماشاءاللہ۔ اے اچھا۔ 4 لکھ 40 دے خریدی۔ اچھا، اے خرید ہن یا اپݨے مال دے ہن؟ خرید ہن۔ اچھا، وپار واسطے۔ چلو ماما، اے اٹھیں دا شوقین ہے، محنت کریندے اٹھیں تے، تے ولا جائز منافع اپݨا سال پورا انہیں کوں چریندے، وساخی تے یا سیزن دے اتے ولا ویچ ݙیندن۔ وساخی لڳدی ہے جلسے تے، جلسے دے اتے ویندا ہوندی تیرے۔ میں ہر میلے دے۔ تے ٻیا چچا ٹھیک ہی، خیریت ہے؟ رحمت ہے، خیر ہے۔ ہݨ ویندا تھکا ہوسیں؟ ہاں، ہݨ تھکا۔ اچھا یار، میکوں کافی عرصہ تھی ڳیا، میں ݙاچی دے کھیر دی جیڑھی چاہ بݨدی ہے نا، او کینی پیتی، دل آہدے او پیوں کہیں ویلے۔ او ݙاچی جیڑھے ویاہ ہوئے پچھے چاہ تھیسی۔ ایا۔ ہاں، پچھے میں اوساں مرکا ݙاچی دے کھیر دی چاہ ہی بݨیسوں، چاچے نال حال حویلہ ہی کریسوں، تے پورا ݙینہہ اساں چاچے دے کٹھے گزریسوں۔ انشاءاللہ۔ ٹھیک ہے چاچا، تیکوں جھلے سے، معذرت تکلیف دی۔ ٹھیک ہے۔ اللہ تیکوں سلامت رکھے۔ کمال محبتاں ادا ہے۔ چاچا اپݨے اٹھ ولائی ویندے شام دا، کیونکہ پچادھ دا علاقہ ہے، محنت مزدوری کرݨی ہے، غریب لوگ ہیسے اساں اتھوں دے لوکیں دا۔ ہیں؟ کہیں نہ خدا اللہ تیکوں سلامت رکھے، محبتاں وسدے رہو۔ ݙیکھو یارو، دیہات والے لوکیں دا خلوص، پیار، محبت اے ہوندے کہ اݨ ڄاݨ بندہ جو مل ونڄے وے، ہوں کوں وی جاہ ہنبھا دی صلاح ضرور۔ میں تیکوں ݙس ڳیاں ہم ݙکھینداں، ہاں، لیکن کہیں میں ݙکھالیاں۔ ٻجھو کیا ہن، او تیکوں پتہ وی کائنی۔ اڳوں ہک ݙو چیزاں بچاں پن جیڑھیاں ایں بارشی پاݨی دے نال تھیندین، تے او وی تیکوں میں جو ݙکھینداں، تے میں ݙسیندا کائنی، چلو ݙس ݙیواں۔ او ݙس مارکا، اسوں دے پھل میکوں چنڳے لڳدے نے، کھاؤں تاں، ٹھیک ہے نا؟ اے اسوں دے جیڑھے پتر ہن، پتر جیویں ساڳ وانگر ہوندن، نارمل جیہاں جیویں۔ ہک ٻی چیز ہی بچی پئی ہے، او وی تیکوں ݙکھینداں، ٹھیک ہے نا؟ ٹینشن نہیں گھنݨی یار، یوٹیوب دے اتے ایہا تیکوں ماحول ݙکھینداں، میں تاں آہداں ٹھیک ہے۔ کہیں دے گلے کروں، کہیں دے خلاف ویڈیو بݨاؤں، ولا مرکا جیڑھی ٻی چیز دا تیکوں آہدا پیاں میں، او اے ہے، اے ہے جوار، اے وی پکی کھڑی ہے، کٹیندی پئی ہے، ݙیہدے پیو۔ اے ݙیکھو، اے وی بارشی پاݨی دے نال ہے۔ اے داݨے ݙیکھو، اے تاں چھوٹے ہن، مقصد ہے سوک تھئی کھڑی ہے، واہ ہے، اور اے ݙیکھو پچھوں۔ لیکن ایندا سٹا ٻہوں وݙا ہوندے، ادھے ادھے کلو دا سٹا وی ہوندے۔ اچھا، ایندی جیڑھا سسٹم ہوندے، ایندا اے سسٹم ہوندے، پہلے ایکوں تلو جڑ کنے کٹ کنے زمین تے سٹیندن، زمین تے سٹ کے ہفتہ کھن سکدی ہے، ہفتے کھن دے بعد ولا ایندے اتھوں سٹے کپیندن۔ اتھوں سٹے کپ کنے ولا ہک وݙا سارا ڈھیڳ کریندن، ٻار بݨیندن، ٻار بݨا ولا تھریشر دے نال۔